وہیں ببخش، آئی تو کم خبر مانا، ما کٹ کو۔ نی ہمشیں۔ نی ہمشیں آئی چران الماس خان ءَ کجا رستگ تے؟ پادشاہ ہمشیں دستخطی مہر کو با دست امیر ارسلان دا، ہم شروع کنیں بہترین۔ تاکہ کل مضمون قصہ شما را معلوم ببینه۔ ہمشیں دستخط امیر ارسلان داتی و مہر کو داتی۔ امیر ارسلان نامدار دستخط چکت و بوسہ ای دات، چکتی بہ چمانی داشت و دعا و پہ جان پادشاہی کو، دعا ثنائی کو، این تعریفی باز کو کہ اللہ تعالی تی جان نگہ بداری و دعائی کو پہ جان پترت شاہ۔ الماس خان چہ جاگہ پاد در برابر پادشاہ تعظیم کت و گوشتی، قربان ببان، تو شر نکتہ کہ بہ اے جوان دستخط تو داتہ۔ لطف کتہ داتگ ئے۔ با آ کہ تئی نمکے کہ من وارتہ، نمک تی جان دشمن و کہ امیر ہوشنگ کشوک و خواج دزوک ہمے جوانی۔ اگر 1000 سال دگہ ہم چمن تو قاتل امیر ہوشنگ و دزوک خواجہ اعظم ءَ بلوٹے، ما ہمے جوان تر نشان دوں۔ دگہ کس نہ غیر چہ ہمشیا۔ نی پدا ہو، شی 1000 سال دگہ غیر چہ جوان کسے دگہ تاب جنگ کنگ گوں امیر ہوشنگ ءَ کشگ آئی ءَ نیستیں منطقہ توکا۔ پادشاہ گوش، ہنی کہ حق تئی حبراں بر ما معلوم نہ ایں، چہ کجا ما بزانیں کہ تو راست گوشے؟ الماس خان عرض کو، پس دستخطے ہم بہ بندہ مرحمت بکنی، بدے دستخطے منا کہ بعد چہ روچے روگا رند ہر جای بچکا من بگندوں، یعنی ہر جا بگندونی یا اشیا باید ما بگروں۔ گو اگر چائے حربہ گون بی یا بے حربہ، حربہ وجہ آسنا گوشی نہ زہما، یا مثلاً مسلح بی یا بے مسلح، من بی دست خالی بی، بگندونی ہر جا شپا من بگندونی باید بگرونی۔ بلے اشیا بگو روچے روگا چہ رند چہ لوگا ڈنا در مئے۔ نی روچے روگا رند ایشی ممنوع کو امیر ارسلان لوگا چہ ڈنا در مئے۔ لیکن بعد چہ آئیا روچ اے روگا روچ زردان چہ رند لوگا چہ ڈنا مئیت۔ خواجہ طاووس ہم در اے مورد منا بنویسن بدیاں کہ من دگہ گوں آہاں ہبرے نیستنو، کارے نیستنو۔ پادشاہ التزام یعنی لکھگے چہ در اے مورد چہ آہاں گپت۔ چہ خواجہ طاووس، خواجہ کاووس چہ لکھت و گپتی داتی بہ دست الماس خان۔ و الماس خاناں دیم گوں امیر ارسلان کت و گوشتی، گوشی، اے تی مات، مادر بہ خطا، یعنی تی مات بلا نسبت، یعنی تو وتی مات یا بدے داتی نا؟ اے مات تی بہ خطا، یعنی ما بلوچ توکا زائے نا، تی مات بلا نسبت گوشی فلان کارے کہ من ترا ہم ہر جاگہ بنندوں، یعنی زائے، ما بلوچ توکا نا، زائے تی مات بلا خطا، یعنی خطائے کتا، تی ماتا خطائے کتا، مثلا سلیں کارے کتی، تو پک کنے تی مادر بہ خطا، یعنی تو چہ منی دستا آزادی تر رسے۔ ہاں؟ مئے بلوچ توکا ہر ہبرا نہ گوشاں، تی مات بلا نسبت چی ہیں کہ تو منا، من ترا کلوں پر روگا؟ نہ؟ اینی ہنچین زائے وتی منا مادر بہ خطا۔ تئی ماتا گوشی بہ تئی پرسا داں منندوں تئی ویل کن نہ، من زانوں توئے، ترا چہ بغیر دگہ کس نے۔ امیر ہوشنگ گوشی 10,000 نفر دیما داری، انچیں جنگجوئے بیتگ، چطور یک نفری آئیا بکشی؟ آ مزنیں جنگجوئے بیتگ، اشی جتگی۔ امیر ہوشنگ کمیں مردمے نہ بیتگ، سکیں مزنیں جنگجوئے بیتگ۔ بلے چونکہ امیر ارسلان چہ آئی زرنگتر بیتگ، جتگی آئی دست یتگ، چیرا آیگا نہشتگ۔ یک دستی گوں سرا مثلاً زہم گون ات کہ اے طریقہ زہم جنگ ہر کس کاری نہ بیتگ، آ منطقہ اے طریقہ زہم جنگ کسا نزانتا مثلاً۔ اے طرز بیتگ کہ شی انگو ڈنا چہ یاد گپتگ۔ بزاں کہ آ ملک مردم نہ بیتگ، زہم چو جتا نا۔ بعد چہ شیا واجہ گوشی دگہ خبرے من ندارم چہ شما، یعنی گوں خواجہ کاووس، خواجہ طاووس منا کار نہیں۔ پادشاہاں واجہ نامہ در اے مورد چاہاں گپت، بہ الماس خان دا، الماس خان ہم دیم گوں امیر ارسلان کت و گوشت، اے مات ولد نہ زنا یا چی مثلاً، نہ مادر بہ خطا، تئی مات بہ گناہ۔ یعنی اگہ چہ چنگا منیگا بدر رپتے، لیکن عاقبت منی گیرا کپے۔ روچ نہ روچ تو منی دستا ترے، گوشی من ترا انچو کلوں کہ تو بروئے۔ او تعظیمی کت و ڈنا رپت۔ خواجہ کاووس، خواجہ طاووس، امیر ارسلان ہم ڈنا رپتاں، شاد و خوشحال بہ تماشاخانہ رپتاں۔ پدا امیر ارسلان نامدار لونگ واجہ لانکیگ وتی سرین ءَ بستی بہ خدمتگاریا مشغول بیت۔ اہالی پرنگ چہ کشگ نہ بئیگا امیر ارسلان خوشحال بیتاں، لیکن الماس خان حرامزادہ گوشت مثل ہوک، ہوک تیر خوردہ و زخمی، پریشان و افسردہ و پریشان بیت۔ افسردہ و ہمے بلوچی توکا شما درو واجہ زانے کہ لیمرگ گوشن، لیمر تو پریشان بی کہ اے چطور من دستا چہ در اتک کہ من دست ہچبر خطا نشتا۔ بلے خیر، کمر وزیر کمک کو نہ دا۔ کمر وزیر وتی کار کنگی نا، آئی مثلاً شین دامی چیر گپتا، دل مانگی امیر ارسلان داما دور بدن۔ یعنی قصہ شما کمکے دیما اشکتا زانیت، داما دور دیگی امیر ارسلان۔ کہ بچار من گوں تو ہمکاری کنگا نوں، چونکہ پرو لکھا ما گردن بندے کہ پرو لکھا گورے، آ اشی گورا رپت نہ کن۔ ہما کہ کمر وزیر چون حصارے نہ، حصار توکا آئی۔ داں حصار، آ حصار ہم بنام امیر ارسلان بندگ بیتا۔ حتی امیر ہوشنگاں رپت نہ کتا، بلکہ پیسرا سبکاں آئی جت دگہ شگر رپت نہ بیتا، اے پیک سبکاں شنی سرا ہم نہ بیتا کہ غیر چہ امیر ارسلان کس سبکاں پرو لکھا گورا رپت کتی نہ کتا، اے پیک نہ بیتا کہ آ حصار اے گپ فقط کیا زانتا؟ بس شمس وزیرا۔ شمس وزیرا، آصف وزیرا، پریاں اے چیزاں زانتا کہ پرو لکھا کرا غیر چہ امیر ارسلان دے کس رپت نہ کن۔ کن حصار بیتا، امپاس بیتا، بنام امیر ارسلان بیتا۔ دگہ سبکاں تا امیر ہوشنگ کہ اے مردم بیتا گپتگی، آیاں رپت نہ کتا، چونکہ حصار توکا بیتا۔ اے حصار طلسم بند بیتا، بنام امیر ارسلان بیتا۔ بلے شان اے چیز نہ چارتا، نانی ہما ٹائما پیسر ہمشی امیر ارسلان جنگ کہ آئی کرانگا نہ رپتا۔ پہ دست گرگا نہ، پہ چیزاں نزدیک دی کلن دگہ چیزے نہ تونتی کہ مثلاً آئی چے بکن، لمس بکن یعنی آئی دستا۔ آ لیوان یک گپتا، بلے ہما لیوان شرابے داتگی، بلے آئی دست پک نہ کن، لمس کتا، لمس بکن مثلاً نہ تونتگی مثلاً۔ چونکہ طلسم بیتا، ای بدن نہ بند بیتا، کبل بیتا۔ خیر، اشی خلاصہ ما ہمدا چے کت کہ شما کمکے بزانے کہ یعنی طلسم بیتا، بلے شان نزانتا۔ اے داستان فقط شمس وزیر زانتگ و شمس وزیر استادا۔ کہ شمس وزیر استاد آصف وزیر ہے نا، آصف وزیر ہم شمس وزیر استاد ہیں، ہم کمر وزیر استاد ہیں۔ بلے آخر معلوم بی اے چیز، چونکہ قصہ سہ چار رندا ما وانتا دگہ داستان مضمون قصہ گا شتر ما متوجہ بونے، شما مثلاً کم کم گوش داری۔ بلے یک کہ توجہ بکن، فہمی قصہ با آخر، آخر، اول آخرش مطلب چی ہے نا؟ نی واجہ اش ڈنا رپتن شاد و خوشحال۔ خلاصہ امیر ارسلان نامدار پدا بہ خدمت مشغول بیت و اہالی پرنگ، مردمان تو پرنگ چہ کشگ نہ بئیگا امیر ارسلان باز خوشحال بیتن، چون امیر ارسلان دوست بیتہ۔ پدا امیر ارسلان خوش روئے بیتہ، خوش اخلاقے بیتہ، اخلاقی وش بیتہ، شر بیتہ، نہ کسی گون شر تو، شر نہیں گون تو نہ۔ نی واجہ چار نیمگا گوشی، اے واجہ افسردہ، پریشان بی، چوشن ہوک کہ تیر خوردہ، یعنی زخمی، اے الماس خان سک پریشان و لیمرت، یعنی پریشان بیت۔ چہ بارگاہ ڈنا رفت، وتی عیاراں، وتی شاگرداں، ہمراہاں وش، چون رئیس بیتہ عیارانی نہ، سرپرست بیتہ شپگردانی۔ شپگرداں عیارانی طلب کتن، بازیں سفارش کتنتی۔ گوشتی کہ منادی ما کوچہ و بازارا، شہرا مثلاً ندا بدے، مثلاً اعلان بکنے، ندا بدے، اعلان بکنے، کوچہ و بازار و شہراں اعلان بکنے۔ یا ایھا الناس، اے مردمان، حکم پادشاہ ہستیں۔ پادشاہ حکم بعد چہ روچے ایر روگا چہ رند، یعنی روچے ایر روگا چہ رند کسے ماں کوچہ و بازارا متری۔ ہمے کہ روچ ایر شو، مہلوک درو وتی لوگاں برواں، دراں پہ وت ببنداں۔ ہچ کس چہ لوگا ڈنا مئے۔ ہر کس کوچہ بازارا شپا گرگ بو، حکم آئی عمل انت کہ اعدام بی۔ مال و عیال آئی بہ ہدر رفت، کس آئی مسئول نہ۔ نی واجہ عیاراں شاگرداں آئی ترتاں پہ کوچہ بازاراں اعلان کت کہ ہچ کس شپا ممنوع انت ڈنا درک، کس شپا ڈنا در مئے۔ ہر جاگہ اعلان کت و چی کت، اخبار دا، خبر دا۔ امیر ارسلان ہمے کہ جار اشانی اشکو، اشانی تواری اشکت، کموکے کندیتی، بہ خواجہ کاووسی گوشت، اے حرامزادگ، گوشی، اے جارا جنگیں کہ من بشکنوں۔ من کہ دزے نہ اوں، من کارے آں کہ کرنگی بیتم وتی کار کتہ۔ دگہ بہ چی واسطہ من ڈنا بروں؟ چہ کارے منا کہ چہ لوگا چہ ڈنا در میاں؟ خواجہ کاووس ءَ گوشت، بلی محلی مدے، یعنی تحویلی مگے، ہر چہ کن بلی بکن۔ محلی مدے و بلی وتی کارا کن۔ برو وتیں دوزہ در بگیجی۔ خواجہ کاووس ہم شعر روش، بل رو دوزہ در گیجی۔ لیکن الماس خان سوار مرکب بی، در کوچہ و بازار بہ گردش ءَ در اتک۔ بالاخرہ ہمے پیم ءَ گوشی ترگ و ترگ داں گزر آئی ءَ کہ بہ تماشا خانہ ءَ کپت۔ روچاں کہ ات بہ تماشا خانہ دپا چہ کہ گوست، زانے؟ نی امیر ارسلان پش چمان سوچگ واسطہ اے کاری کتی۔ وقتی گزری کپت، چمی بہ امیر ارسلان ءَ، امیر ارسلان چم کہ بہ الماس خان ءَ کپت، جام شرابی پر کت۔ و بہ در تماشا خانہ گوشی رپت، جام شراب پر کو گلاس، تماشا خانہ دروازگ دپا رپت، جامی دستا گپت و بہ الماس خانی تعارف کت، گوشتی، پہلوان، دو روچ ہستیں، سک زحمت کشے، بسم اللہ، ساعتے بیا ماں قہوہ خانہ بنند، جام شرابی بور، رفع خستگی بکن، تا خدمتے ما چہ تو بکنیں، بجا بیاریں۔ الماس خان ہم جام گپت و نوشت و گوشتی، جوان، الحذر، تئی چماں چے۔ جوان گوشی، منا سک ترسی چہ تئی چماں۔ او، تو باید چہ تو بترسے۔ تو، یعنی من باید چہ تو، تئی چماں چے بترسوں۔ من سک گوشی چہ تو ترسوں۔ حرامزادگی تئی چماں چہ گوارگیں گوشی۔ او امیر ارسلان ءَ گوشت، پرچے چہ من ترسے؟ و تمام مردم اے شہر چہ تو ترساں۔ الماس خان ءَ گوشت، تو وت ہم زانے کہ زامات پادشاہ کشتہ و خواجاں تو برتہ۔ چطور وتارا تو پہ موش مردگی اوش جا، شغال مردگی، یعنی شغال اوشانا۔ بہ مردگی تو ترا چطور جا، زبان پادشاہ تو چطور بست و منا دروگوئے قرار دا؟ شریں جوان، ہنی چطور تو قمر وزیر جذب قلوب کتا، یعنی قمر وزیر تو تحویل گپتا جذب کتا۔ اے کہ اے طور در حق تو ایستادگی من کنگیں، تئی دیما اوشتگیں۔ کمر وزیر مبوتیں من ترا معلوم کتگ۔ گوشت کمر وزیر مبیتیں من ترا سوج داتگ۔ امیر ارسلان ءَ گوشت پہلوان، ہنی دگہ چہ اے ہبراں چے پائدہ نیستیں، یا من دز ہستوں یا نیستوں۔ تو دگہ دستے بہ من ندارے، یعنی تو نتونے دگہ منا بگرے و نتوانے یا چپ نگاہی ہم بہ من بکنے۔ یعنی پہ چپی چمی حتی منا بچارے گوشی، نتونے، ترا قدرت نی۔ اگاں مردیے برو، دزا در بگیج و چہ ما دگہ گوستہ۔ گوشی، نی وت امیر ارسلان ہبر، امیر ارسلان ات جام دانا می در دپا چہ گوزگا تماشا خانہ گا و نی وت امیر ارسلان ہبر ہیں نا۔ امیر ارسلانی گوا کہ من تی چمان چہ سک ترسی۔ امیر ارسلان جواب دا، ترا پرچے چہ منی چمان ترسی؟ شتی چمان چہ حرامزادگی من زانو من گوارگ ہیں۔ امیر ارسلان گوا، تو پرچے چہ من ترسے؟ تمام مردم اے شہر چہ تو ترسنت، تو چہ من ترسے؟ الماس خان گوا، تو وت ہم زانے کہ پادشاہ زامات تو کشتہ و خواج ہم تو برتہ۔ چطور تو وتارا پہ مشک مردگی جا، مشک مردگی گجر گوشن، چطور وتارا چو بزگی تو جتگا؟ زبان پادشاہ تو چطور بست؟ چہ وردے تو وانت کہ آئی زبان ءَ بست؟ منا پہ دروگوئی تو درارت، منا دروگ بندے تو کت۔ و چطور کمر وزیر، کمر وزیر ءِ دل تو چطور جذب کتا کہ اے اندازہ تئی واسطہ ایستادگی کنگیں، تئی پشتداری کنگیں، تئی پشت گرمی ترا دئیگیں؟ معلوم ہستیں کہ تو چے کتا؟ لوٹی امیر ارسلان ءَ چیر زبانی بکن، چیر زبان ءَ برو نہ کہ وتی من رازاں بکشی۔ امیر ارسلان، امیر ارسلان زرنگے۔ امیر ارسلان پہلوان، ہنی کہ دگہ چہ ما اے ہبراں چہ پائدہ نیستیں۔ اگاں من دز ہستوں یا نیستوں، تو دگہ دستے بہ من ندارے، نتونے منا بگرے۔ نتونے ہاں یا نگاہ چپے بہ من بکنے۔ اگاں مردی ءَ برو دزا پیدا کن۔ چہ ما دگہ گوشی گوستہ۔ الماس خان ءَ گوا، اے مادر بہ خطا، اے رندا وت تو منی چنگا چہ بچتے، منی دستا چہ دراتکے شتے۔ لیکن پدا ہم منی گیرا کپے۔ او منی گیرا تو کائے، گیرا کپے۔ آ وقت شپا بگا کہ منی گیرا مکپے، گیرا کپتے گڑا من ترا پہ زاری کشوں گوشی۔ او۔ اول وقت دعا کن منی گیرا مکپے، کہ منی گیرا کپتے گوشی پہ زاری من ترا کشوں۔ و کہ تمام مردم پرنگ، تمام مردم پرنگ بہ حال تو گوشی بگریواں، ہنچو من ترا کشوں۔ کہ پائدہ کہ چہ پائدہ کہ کمر وزیر حرامزادگاں نشت، کار منی صورت بگریتیں۔ و اے جارا ہم جنگیں، جار جنگیں۔ اے جار گوشی تو اشکت، دشمنی بہ عیسی بن مریم کتا۔ اگر آفتاب روچ تو من غروب نکو، یعنی روچ زندگی، یعنی من پہ اختتام نرسینت، نی یک کادگر چے کنگے نہ ہمے الماس خان۔ ترا بہ کوچہ و بازار، یعنی دعا کن، گوشی منی دستا تو مکپے۔ اگر ترا من کوچہ و بگندو بے آ کہ، اگر روچی ایر روگا رند بے آ کہ برگے ہم ترا گون بہ بی، ہمودا من ترا کشوں۔ او، ہر جاگہ من ترا بگندوں، شپا ما کوچہ و بازارا، یعنی بے آ کہ بلی ترا نامہ گونے، چٹی گونے، بے جست پرس اوش من ترا کشوں۔ امیر ارسلان جواب دا، وقتے کہ منا دیتے و گپتے، ہر کاری ہم کنے بکن۔ الماس خان من باز خشم، یعنی گرم گئے، جوش جت و در نہایت خشم بہ جلو تماشاخانہ چہ گوست۔ امیر ارسلان بہ تماشاخانہ رفت۔ داں روچ اے روگا ماں تماشاخانہ بیت، ہمے کہ روچ بہ نزیک اے روگ ءَ یعنی پہ چاہ سارا رسیت، پہ اے روگ ٹیما نزدیک مغربا و روچ اے روگ ٹیم بیت۔ واجہ ہمے ٹیما نزدیک مغربا گوشی واجہ ہمشیں کہ چاہ سار مغربا کشت۔ واجہ کہ دنیا چہ وتی رنگا یعنی کہ منی تاریک کہ بی ہوا، امیر ارسلان دست خواجہ کاووس، خواجہ طاووس گپت پہ لوگا رپتاں۔ رپتاں من لوگا وتیگا در بست و مئے نوشگا مشغول بیتاں، لیکن ہنگام عصر پوتشا چہ بارگاہا بہ پاد اتک و بہ مئے نوشگا مشغول بیت۔ پوتشا رپت۔ مئے نوشگا وشی مشغول بیتاں، داں وقت عصر پوتشا چہ بارگاہ پاد ات، بہ حرما رپت، بہ خاطر پریشان و ما فکران توکا حیران، حیران، حیران ءُ پریشان فکران توکا بیتگاں۔ و خواجہ یاقوت ہم بہ خدمت ملکہ رپت و تمام گزارشانی کہ دیتگتاں بیانی کتاں۔ ملکہ ہمے کہ اشکت امیر ارسلان کشگ نبیتہ، بہ اندازہ خوشحال بیت کہ نزدیک بیت کہ چت پوستا شی مگنجی، یعنی پوست آئی بترکی۔ ہمے اندازہ خوشحال بیت و شی ہمے اندازہ یعنی ہم خوشحال بیت کہ پوست آئی بترکی وتی من بدنے۔ یا دانہ الماس کہ آئی بازو ہستہ، اوشی آئی حراج کل پرنگا پچ کو بہ خواجہ یاقوت داتی و گوشتی، آفرین بہ تو۔ شریں حبرے پرما آرتگہ، انشاءاللہ کہ خلعت شریں بہ تو من داں۔ داتی۔ خواجہ یاقوت خوشحال بیت۔ ملکہ جانا دعائی کت و رپت۔ واجہاں فصل دہم۔ فصل دہم، دام فریب۔ واجہ اے 23 دقتیں۔ ایشی ہم منی کلا گوش داری۔ بس نی شپی 3 نیمیں۔ چونکہ شما چو نواب سے دمک قصہ ویل مکنو، خلاص مکنو نا۔ 22 دقتیں، 22 دقت و 20 ثانیہ۔ ہاں، 22 ثانیہ واجہ۔ ایشی اگاں من بجنوں زانوں نیما رو، بلے خیر بازیں نا، یک جاگہ جنگ و نبی۔ بلے خیر، ہاں، 22 دقتی بس ہیں۔ ہاں نا، 22 دقت ہم باز ہیں۔ شما کہ چونڈو کہ بجنی جنی، بلے 2 دقت ءَ چیزے نہ رو۔ دام فریب۔ دام فریب کہ وتی منا قمر وزیر پہ امیر ارسلان دامے چیر گیجی نا، دام۔ این دام کنن روان چاہی گرن، مرگ گرن۔ امیر ارسلان دام فریب توکا نی گری واجہ لوٹی گردن بند اش، آئی گردنا چہ در بکن۔ خیر، چہ چند کلمہ چہ امیر ارسلان نامدار بشکنے کہ من لوگا خواجہ کاووس و خواجہ طاووس بہ حبرا مشغول ات۔ امیر ارسلان بہ خواجہ کاووس گوشت، الحق قمر وزیر دوستی در حق من تمام کتہ۔ شما دید چطور گوں پادشاہ حبری کت، اگر آئی مہ بیتیں بہ جلال خدا، ہنچو کہ ہزار جانوں بیتیں، یکے چہ چنگ الماس خان حرامزادگا ما در نہ نیارتگا۔ یقین ما حاصل بیت قمر وزیر دوست منی و الان چہ آئی دوسترے نداروں۔ خواجہ کاووس گو جوان، بہ جلال خدا، اگر پیش چہ اشان در حق تو دوستی بکن، پدا ہم چہ آئی دشمنتر کسے نیستیں، کسے ندارے۔ ہنو تو اے حرامزادہ انگہ پجا نیارے۔ جوان، ترا بہ خدا مبادا پریبا اے اشیگا بورے، وشی دیما تعریف بکنے۔ امیر ارسلانا گوشت کہ نہ، ما تعریف نکنوں، اگر پیش چہ اشان در حق ما یاری بکن۔ خواجہ کاووس گوشت، قمر وزیر در حق ما یاری نکت، آ کسی یاری کت کہ در خانہ کمپنی باشی رپت، آ بیچارہ گوں سئے چکا وت مولدہ کشتی۔ بہ جلال خدا، اگر اے دزی دوشی در شہر مہ بیتیں، پت قمر وزیر ہم نتونتگتی مارا نجات بدنتیں۔ خدا پتا آ کسے بیامرزی، یعنی بیامرزگ، یعنی بہشت بکن، گناہانی ببخشی، بیامرزی آئی پتا، یعنی و کہ اے مردی در حق مئیگا کتگی۔ اے گرچہ کمر وزیر کئیں، کمر وزیر ردا شرط بست شونا۔ کمر وزیر رو کشیتی۔ بلے اشانی فکر دا کار نہ کن۔ یا آخر بلے معلوم بی کمر وزیر اے کار کتا۔ کہ دوزی اگہ ما شہرا مہ کپتیں، گوشی کمر وزیر پتا ہم نہ تونتگ مارا نجات بداں۔ خدا پتا آئی بیامرزی، آئی پتا یعنی گناہاں ببخشی، چہ اے مردی کہ در حق مئیگا کتگی و ملک التجار، مستریں تجار، پادشاہ تجار کہ کشتگی و تجار اشی زر و مال آئی حلال باتاں۔ امیر ارسلان راستی کہ کجام شیر مرد، شیر دل بیتگ کہ چشیں دزی کتگی، جانی مئے خرید کتہ، مئے جانی زرتہ گوشی۔ راستی آ کجام شیر دل بیتگ کہ چشیں دزی کتگی، جانی مئے خرید کتہ، جانی زرتہ۔ القصہ، القصہ گوشی چہ آ، چہ اے حبران کتنت و 3 ساعت چہ شپا گوست۔ امیر ارسلان ہم گوشت، راستی من سئے شپ ہستیں کہ نوپتگوں، پادائی کہ بوپسیں۔ خواجہ کاووس ءَ گوشت، سئے دست رخت خواب واجہ حریریں و تختانی سرا پچ کت و ہر سئیں بہ فراغت راحت واجہ وپتاں۔ خواجہ کاووس، خواجہ طاووس کہ انچو وتی من خستہ کوپتہ و مست اتاں و پیر اتاں۔ پیر اتاں، چند شپاں کہ نوپتگ اتاں، تا کہ در بسترا رپتاں، شانی ہار ہیر وتی منا گرگ واجہ چست بیتاں، نپیر شانی وشی پاد اتکاں، چست بیتاں۔ لیکن امیر ارسلان چونکہ جوانیا وقتے کہ فکر کو در روچ، در روم چطور مثلاً پادشاہی مثلاً گپتی و در کلیسا عاشق بیت، چہ اودا تتک بہ پرنگ آتک و قہوہ خانہ بیت تا ملکہ مثلاً سیر کت۔ آ شپ چطور بہ تماشا خانہ آتک، گوں آئیا چی گوشت؟ شپ بعد دومی شپ بہ کلیسا چطور امیر ہوشنگی کشت و گوں ملکہ چطور حبری کو، کم کم بہ خیال ملکہ کپت۔ و فکرا ملکہ شو، ہرچی لوٹتی بوپسی ممکن نیا۔ عشق واجہ جتی گوشی، عشقی جا بہ کلہ بہ سرا وقت عشق کہ آتک، گڑا عقل رو نا، عاشق گوشی مردم، عاشق مردم گوشی عقلا کار نہ بندی آئی۔ عشق گوشی پہ کلہ آتکی، پادا چند جام شرابی نوشت، پادا ہرچی لوٹتی گوترا بداری وتی عقلی جت، ہرچی کتی چارتی نا۔ عقل واجہ دا کار نہ کن۔ نامرد چے کنگے؟ اگر کسے گرگے مثل الماس خان در کمینے چما التزام گری، یعنی آ ہنچو خونخوار پیام دنبا کپتا۔ چطور تو بہ کوچہ رو، اے ترا بگند، ترا اصلاً تی جان پرواہ نہ کن، ترا کشی۔ او۔ ہرچی فکری جوش بابا من برو الماس خان، اودے منی اصلاً منتظریں۔ چطور بی مرو نا؟ او الماس خان در کمینے، یعنی پناہگاہ منتظریں، چٹے ہم من در بیاں دا چی۔ گرگے کہ ہمیشہ در کمین الماس خان، یعنی پشتیں، چہ من لکتگ گپتگ، چہ من ہر جا منا بگندی منا کشی۔ اے کار شوخی نہ ایں۔ وتی فکرا وترا و ملامت کو، امیر ارسلان ہم فکری کو، کم کہ وترا ملامت کو، پدا وپت، پدا خیالی کو، خیالی بہ سرا کپت۔ خیال بہ سرا کپت، طوری کہ اختیاری چہ دستا چہ وشی بدر رفت۔ عشق انچی چیزے وشی مردم گنوک کن واجہ، زانے؟ آخر ایک خیالی کت، پد فکر چہ دستا وشی در رفت۔ ہرچی وترا ملامتی کو، نتونتی وترا کنترل بکن، آرام بگری۔ وشی گوش عشق چہ ای حبران پر اتاں۔ عاقبت بے طاقت بیت۔ چہ جاگہ ءَ پاد ات، گوں وتی گو، اے امیر ارسلان بے غیرت، تو کجا روچ چہ جانا وتیگا ترستگ ئے؟ گوشی، عشق نہ چہ کشتن، نہ چہ بستن، ندارم ہیچ پروایی، من از روزی کہ اینجا پا نهادم، ترک سر کردم۔ گوشی، عاشق، عاشقیں مردم، نہ چہ کشگا، نہ چہ بندگا، اشاں ہچ چیزا پرواہ نداری گوشی۔ شی من روچ کہ پاد ادا ایر کتا، من ترک سر کتا۔ سروں من زانتا منی سر رو۔ زانے؟ گڑا اے چیزا چہ الماس خان اوشت ترسے۔ ہاں؟ تو پادشاہی وتی ویل کو چہ بخاطر جنکے، بخاطر عشق۔ ہاں نا۔ آ عشقی مردم وشن کمی کتاب توکا تلک تو عشق، لیلی مجنون اگر عشق حاصل کتا وش چہ امیر ارسلان فاروق لکا۔ آ جان پدائی کہ امیر ارسلان داتا، لیلی مجنون چون جان پدائی نہ، مجنون پادشاہی و نبیتا، پادشاہی ویل نہ کتا، بھئی جنکے نہ شوت پادشاہی ویل کو۔ بلے۔ آتک دا واجہ پادشاہ بہ قہوہ‌خانہ چے آبدارچی بی، مردمان دیما شراب ایر کن۔ چہ پادشاہ، پادشاہ زادگے بہ چون کار بکن، چہ بخاطر عشق اے کاری کو۔ و دیہ و بلاہان جنگی کو بخاطر عشق۔ لیلی مجنون چون کار ونہ کتا۔ مجنون فقط عشق واسطہ گنوک بیتے، ولی پادشاہی وتی چہ دستی نداتا واجہ۔ نی ہمشیں شی منای شرابی واجہ پیش کشی، شیشگ شراب لب تا لب ایر کو واجہ یک سرا گوشی ایر کشی، شیشگ شرابی سر کشت، ہمے کہ چہ شراب مست بی، شیشگ دور دا یک کرے چہ جاگہ پاد ات۔ و ترا جاندری کو گدی شبروی گپت، دیما کشتاں، گوری کتاں، سر تا پاد چو مثل آب حیات، ماں سیاہی توکا پنہان بو، گار بو، گوشی مکلل مسلح بیت۔ سلاح ملاح نقاب مکابی درو جت، واجہ مشکی گوشی پوشتی، زہم و خنجر و کمند و کمان و ترکش و تیر کمان درو زرتنتی، آہستہ آہستہ چہ سیڑیاں عمارتیگاں چیرا اتک۔ و در لوگی ہم پچ کو و الماس خانی اصلاً فراموش کو۔ بسم اللہ ای گوشت، قدم ایر کو ماں کوچہ۔ راست کوچہ گپت، بہ نظری کو ہر جاگہ نظر بو آ رفت۔ او نزانی کنونگو روگا، آئی لوگ و ندیتا کہ۔ او ہر جاگہ نظر فکر توکا ہستی رفت۔ گوش ہر جاگہ نہ صیاد قدم ایر کنان کو نزانتی من کجا روگا۔ جذبہ محبت ءَ گوشی آئی برت۔ داں رسیت دہنہ میدان۔ قدمی ماں میدان ایر کو رفت تا پشت دیوار یا باغے رسے۔ ہرچے لوٹتی اودا چہ بگوزی، گوشی نتونتی۔ دیتی نتونو۔ بہ وتی گوا اے ارسلان، پیش چہ اے کہ کشگ ببئے، زانے نیستیں۔ بئے باگا برو، ہرچی بیتیں بادا، بادا باد۔ واجہ کماندی چہ وتی دستا چہ پچ کو خنجری بست، خنجر دور دا ہمے دیوال سرا و اولا چہ ساعت بستہ آمادہ ایں، گرنچ گرنچ ایں، چین چین دا وشاں خلقہ خلقہ۔ کتابا لکھتا واجہ دور دا ہمے دیوال سرا گوشی۔ واجہ ہمے بندی گران کتاں، سر کپ شو دیوال سرا۔ شو دیوال سرا آدم باغے دیتی، باغ کماندی دور دات و واجہ دست جا رپت اودا چو مثل مرگے وش سبک روح، یعنی چو سبکیں مرگی وڑا رپت برزا و بہ دیوال سرا وتی لاپ وش ایر کت و چہ آ نیمگا باغا نظر کو دیتی و ایر کپت چہ آ نیمگا۔ ایر کپت و گوشی، نیست در خانہ دلم جز یار، لیس فی الدار غیر الدیار۔ ہمے پیما گوشت، گوشی، ادا دگہ کجا ہستیں تعلق، بہ کجا مثلاً ہستیں، پہ کجا ملک نی، ہرچے بادا باد۔ وتارا گوشی، اے خدا، من وتارا تئی سپرد کتا۔ بالاخرہ چو مرگ سبک روحیں گوشی سرازیر بی آدم ایر کپت۔ قدمی من واجہ خیاباناں کوچہاں باغے ایر کو دست با کم وتی من ہمے چیے زہمے ہمے دستگ جاگہ دستی ہم قبضہ سرا زہمے ایر کو۔ بسم اللہ ایک گوشت و پاد ایر کو باغے خیاباناں توکا لگے روگا۔ کہ بہ کجا روگیں، گوں وت، وت نزان بہ کجا روگیں۔ چون نیاتکہ دا ہچبر۔ بہ وتی گوا نامرد، اے باغ کئیگیں، من کجا روگاں؟ پرچہ در اے باغا کسے نیستیں، مردمے نے۔ اے کجا نقطہ مثلاً شہریں، کجا منطقہ ایں؟ او، اے چہ کارے بوت تو کت؟ نی وترا وت ملامت کن کنگیں، اے چہ کارے بوت تو کت؟ ہنچو وترا ملامت کنگ ءُ روگیں۔ در برابر قصرے نمودار بو یا لوگے مزنیں محلے نمودار بوت کہ انچیں قصرے، انچیں محلے نمودار بی کہ آئی سر گوشی بہ فلک بہ آسمان کشتگن، برزیں محلی ءَ۔ ایوانی مزنیں کہ قبہ آئی گوشی چو سپر ءِ برابری کن۔ سپر انچیں جاہے نام قبہ سپر۔ آ زمانگا مزنیں حتماً قبہ بیتا، گنبدے بیتا، گوشی ہمائی برابری کنت۔ گوشی منظری دید چو خلوتگہ یار بود، بنای فراقش معمار حسن چشمک زن ایوان و درش، عشق جاروب کش رہگذرش۔ گوشی انچیں منظرے دیتی چو گوشی خلوت گہ یار، انچیں منظرے دیتی چو مثل خلوت خانہ آئی یارے دوستے، آئی بنا و اڈ کتا کہ اے وتی منا چتو معمار اڈ کتا، چتو استاد سبکاں اڈ کتا، نقشہ کشتے لوگے و چتو حسن چشمک زن ایوان درش۔ چتو گوشی حسن یعنی چشمک زن چہ وڑیں دروازگے لوگ، لوگ تعریف کنگے عشق وتی منا شعر وانگے دل توکا۔ عشق جاروب کش رہگذرش۔ گوشی عشق ہم جاروب کشگیں گوں مچاچاں روپگیں۔ رپت وجہ داں قصرے وجہ، محلے وجہ چیرا رسیت۔ قدمی ایر کو بہ سیڑیاں رپت برزا۔ ہرچے در ایوان اے دیم آ دیم چارتی ہچی ندیت۔ عمارت ءَ گردش کو اے دیم آ دیم کسی ندیتی و تمام اتاق کمرہ دیتی درو تہاراں۔ بہ طبقیاں فوقانی برز طبقیاں رپت۔ تالارے مزنیں دیتی کہ سک خوشگل و تمیز اڈ کتگ و پر زیب و زینت ءَ۔ خوشگل و زینت یعنی زینت داتگ ءَ تمیز صندلی مندلی را۔ چراگے بازیں ہمے ہال توکا روشن ءَ، بازیں چراگے روشن ءَ و بازیں عود و خوشبوئیں ہم ہمودا ما سوچگا بو خوش ہم ہمودا ہست۔ بوئے مشک و عنبر ہم ہر نیمگا عمارت ءَ پیچتگ ءَ و حریریں، یعنی حریریں پردہ ہمودا لونجان تنت و تالار دیما آویزان تنت پردہ حریریں نازکیں۔ نالہ جانسوزیں، جانگدازیں چہ پشت پردہ مایگ ءَ۔ یکے گوشگاں گریوگیں، پریات کنگ ءَ، نالہ جانگدازیں۔ واجہ کلیپ مزن بی، 37 دقتیں، بلکہ شما گورا پچ مہ بی۔ من گڑا دومی کلیپ ءَ شمارا چی کنوں، دومی چنڈے جنوں دگہ۔ سلامت بچاروں، 37، او، 38 نزدیکیں واجہ۔ بلکن پچ نہ بی نا۔ سلامت بات، 38۔ منا نیم ساعت شما اجازہ داتا، 38 ہم اشتگوں۔ سلامت باتی، اللہ مہرے۔